ሰላም ቅዱሳን ሰላም ሎማዓት ንርእና እግዚአብሔር ሐሳብ ጀስት ጽባህ ዝብል ክኸውን እዩ መብዛሕትኡ ጽባህ ክንሓስብ ከለና ትመፀልና ሓንቲ ነገር እያ ንሳ ከዓ ማቴዎስ 6:33 ደላ እንታይ ንበልዕ እንታይ ንሰ እንታይ ንክደን ኢልኩም ኣይጨነቑ ብዛዕባ ፅባሕ ንርእሳ ጨነቐ እሞ ኣይጨነቑ ዝብል እዩ ዛዕ ፅባሕ ሲ ክንጭነቕ ከም ዘይብልና እዩ መፅሓፍ ቅዱስ ምህረና እዚ ኢና ንፈልጥ ስለዚ ፅባሕ ክብል ከሎ ዓዋፍ ሰማይ ይረእይዎን ዕምባባታት መሮ ረእይዎ እግዚኣብሔር ዝምግበን ከምኡ ገይሩ ኣምላኽ ከልማዓኩም ኣይጨንቑ እዩ ዝብል ግድ ሓንቲ በርስ ጥረግድፈር ኩሎ መዓልቲ ፅባሕ ግን ንሳ ከዓ 3:5 እያሱ 3:5 ፅባሕ ሲ እግዚኣብሔር ተኣምራት ክገብር እሞ ተዳለዉ ኩሉ ግዜ ሎሚ ክትውዕልቲ ከለኹም ኣብ ሎሚ ክትዕሎ ከለኹም ፅባሕ ከይጭነቑ ዝብል ትእዛዝ ጥራይ ደይኮነስ ተኣምር ክገብር እዩ ዝብል ተፀበዩ ሓንቲ በርስ ገድፈልኩም ካልኣይ ነገ 7:1 ሓርኢ ደርሆ እንዳተበልዐ ከሎ ቆልዑ እንዳተበልዑ ከለዉ ሰብ ርእሲ ኣድጊ እንዳበልዐ ከሎ ኣብ ፍፁም ዘይመስል ግዜ ሎሚ ኣበይ ክነተተልከ ኣይፈልጥን ካልኣይ ነገ 7:1 ትንቢ መፅኢቲ ኤልኤልሳ ፅባሕ ሕርጭ ብከምኡ ክሽየጥ ይኽእል ኢልዎ ምንም ተስፋ ቆሪፅካ በቃ ዳውን ኬድካ ደለካ ሰብ ሓብቲ ወይ ሓው ኩሉ ነገርካ ኣነ ብላ ኣለኹ ፅባሕ ተኣምራት ክኸውን እዩ ፅባሕ ተኣምራት ክኸውን እዩ ሻሎም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኩሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 6:4:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካዮ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣት ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10ራይ ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ካኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ካ ኣማትዎ 8 ምዕራፍ ፍቅዲ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስተ ደይቅበሉ ናብ ሰማይ ካኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሬትን ንዋትን ኣብቲ መነባብራ ቁሩብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ይኸውን ኣብዚ ሓፃር ሂወን መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ
كل دخات الشيت كاس عبنا سولو عند حزن خدا يزولك يسوس دحرق تزار برأيو أب هبتم زو كلو جنزب زلوهم هبتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كلو خمسة خدا سب أي من قست أملاك كم زي أتون أجركم على خلو قدوسان حمشي نتبي إنه بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شعور إيش أودي قال الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو ما صح كل سوين قلوا هانس حاوم شيء معرف شر شيء معرف تايد بالكزار كله بقلت إيه ودز اللو هو هو تالو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودز زي بلقين قطع عملاق قبل علي إنه برمبر نهوة كتو أيري أنا وين قلوا هانس حاوم شيء سان أربعة تنك سان حاوم شين قال يسمع بس لا أخن إذا أمن نزل علم هو تالاتو تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن عزل ألمي وات علاته. دحر تزارة بزارة واقوي تيس كرسوس. أتي ود أملاخ لذي أمنا جندرو تفريد ولا وانجيل خان سلستة كعسر تحمش سبع عسر شوعته. بود زي أمنا حج تفريد ولا. حدا معلتي كنا. أبزو خلصي تعدلي النق زبلس أبزو خلو تفريد ولا. ما عدل على ود هو خمسة عفر زي أنا تأخوت. سلزو قدوس عن تايني بلادنا. أي من نيجي أبير بيتسب. سمعن زبالكم بملؤكم نأملح عين تصدق أخمي كرنا هنكبل عن خل أستوى علتي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبها له خدا تبو مزوم تصدق سنة يزق برخ تبو كاب سب نسب توارد دير تحري حيش خون سلزيم ما تحقق سيلو نسب تصدقي تايل وقت زي أبير أبز مدرست قبر تصدقي وقت زي أبير سمعه يسمعه يري أخا عسبخ ألوه من قست سما إذا أكل أبتنا إجزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك رب رحان تقومي تقول لك توا كايك إلنيو أو كبيديو كبيديو حان تقالكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد دا أنامو أو قاتك أخد كرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كنت قربو خم زي تخيلو سبنا بقات أوري لخ أطخم زي كأل بسنة يتقوارو خواني بناتو من كسر أسك الرئي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريمو سلام يقبر نسراويتو قصرم زخ المن الله برهانو زي برق أخ مني سبدا كميل كدم أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خل أشون قايدو سب زح سخة ود سب زي إب إبسي إنه ورحق قدمي قا أيت برهن قاعطونا وكم استريات يكونن Oh my God كوخب كمان وكم استريات يكونن لك برهانات بمول أنزل دي مقدرة أخوانا كلهم صحتها كنا يعني أنت كذي أبي رح أتحت نمر أي صريعة ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم نقص أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق ترى بدو كات أنا أملاك صدق خد أخم يمكن كبله زي أدولكم يسوس وانجيلو هانس عصر تربعة شيل الشخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوار دخل سب بس نقولكم بمولو كأتوار دخل سب يلني تما قد أنا نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متسعره أنت هيك نقبر نسعر من قصة سمعك أتو أنت هيك تقبر تسعره سرك أملاك تقبله قط أملاك تريه أبز مدري تسعره ذا لهم أي كأني له نابين نوع مجمرة أنا خارفكم سلوزي قبرها ورا تربعة عصر تغلته بقوق كن دحين إن خال أفتح سماي نخال أيتو هبل مو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلوزي إجزي أبي ربو ناتو تصدق من هو نودو هو تايلو هبل لي تقبل لك كذبله ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق ياتر ملائك تخري يخلوف تا ابدك سماي ناي ابو تصدق لك هذه اذا ناي ابو تصدق خن من هو نودو هو نا مدري نستقبل لك كذبله هبل لي لو لما انا يسوس قبله خلي سرحي فصم قبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافك امسكر الله عند حريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لبك اخت مصيا سمايناك كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني زعما عتي اخ ذكروا هي وذرخكم لا معت خوين اخ ذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا
كمزو موت كان تسيكاون أبيمان أملاخ كمزلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا لخ ويتا يسوس هيواتكا كمزهاب كاني حج لبي هبكا لخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترات كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حد سبعة سلستن تريقنا خمسة أربعة تنكس أسبعة حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالة شو عتفلات عطات لومشت كزاربي قطري حد نكريستيانات موغا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألام لأخ مسرد جن نفرحات نايقزا رؤس ملسة اللوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريقو تدا قاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازوارد كاين ناكا لو صوات ودكتن أب قمتي أتو نقدميت كي تغيد ما أسرت تدقبر فلاتايو كاب سيطان زيب دالو واتمد ناي فرحات قن هزب أملاح نتازو واتقول لما قدي ألو ما تحاق الزارب كله وكادام أيوها النسار باعت عصر شمونته فرحات سقاي ترائي دو متسئل ناساقي زنبركاي كتاب فقر في تسمتقنا نفرحات أوتيا تبارو مالت في تسمت الملئت أني أملاح فقر تردأتو أملاح كم زفكرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهوو زعن مننزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحزن كلاي نكريستيانات أتعيد الحزم ويدما كان منغ السيطان زلك كأفلات أكونان يزبلو وي كونان أما تحاق الدوس كالاي قرم توصل تشدشته موسيس أقل قلوز نبرا أقل قلو تنحقاقات بمولان كونان يخمز نبرا يوز الزارب ويدما تأقل قلو تتنا كونان أقل قلو تلوالو ما تحاق الزارب كله كونان كترقمو خلو فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن إنات سئه داي سبات افتخاري خونة حدا حدا جيجون سبات ممهران لكيبو ويدمان دقزارس امرها تومنت دا قبره زي ساقيكا خوينو يخوننا كايو متحان كزارب كله رميشو منت حدا كلتن التوم اب كريستوس يزلو كنانا يبلو مكان مبالو هاور اب اولوس اب رميشو عطي اسنا ربعات الاسنا حموشن حق املا تزاز املا فقاد املا كقبر زي مخالو تداقا قامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقيا دحر مرأي امر ما شو منت حدقن منفس قدس ماسي خمزيلو نتوم هيوتوم اب كريستوس تصورت كناني يبلو من الو مغنياتو كريستوسيوس ام مسكال نعين نعاقاتكم من كبل حنسا بابو سلو تخوننا رومي شو منتقب حارسك عسلسته ام مسكال كابلنا مسحا قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائيو كريستوس أبقن ما أملاح سلزر رأيلكا كريئلكا خلناتكا مستيار ويك زيابير أملاح نعاقا زيكونا قديمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلزر رأي أي تخنن نخا حسكا يزل لغايوات ناتكا يكونن ويتو يناتكا هيوات مخنيات حات يتني أدام نا كريستوس يوص لزوننكا أي تخنن نخا ألي سمع بتز لآخر نزا أمن ناي زل ألم هيوات اللاتو كاموتنا بهيوات ساقرنبر نا كناني نا فردي أي قربنيو بس بلكا دم يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمرو خان دامت أخساكا دامت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلي والله حدا نقر تردع متعاك الزارب كله تميتي سياسة 40 سنة سنة إسان حموشن أنا إيه سل رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاح هن ساقريتا ده حدد كايو أي ذكروني تايلو يرسعي تايلو رسعي وطرع ديكونس كم زرسعي رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاح بينو حك أن يخوين ترغيبئو أي تكونن أي تكونني كاب زلهم متسؤو سلامنا آخاتكمي ثالثاي نكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقل قلوتي بركد بل أتعيتو زا حزم أبقل أول منا في مجمري حدش يدخلنا لقزي ستك أمول نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حسيبكا نمنتاي تنكول حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخرستيانات حموش يشمي بوم نقال يوم
أجرنت لك مال تيبلوم نقول يوم جنا خذ حقيات كيت أرخان مال تيبلوم نقول لك اليوم زي عبقا خون كاي خيبلوم نقول لك اليوم نيزرق من فصل لك أمبر نقول لك اليوم كابفتصم سيد أن أتيكا أمبر السخابة فتصم نعملك تكون هاي تخلق عن من تايس تحسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة تغاب حدث أربعة قايل نقابل قتل حسب مسؤول حسب كابن دادو كوان وي كابن دا عدقي عدي كابتوم صو دلي خاتوم تكونن أبزا ودق تعلم سلزل لها نجد دوني حسب كمس أكا كحن بس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيل لي كم زيل لي لكا نجد دين أبزا ودق تعلم حسب بعل خاتوم صو زيكونن حسب زور وركاب سيطاني جن يو واتي كول إبراوين حد تشعاته تشد كفتها عمت أطلعك سلزك زي أبير حلف أبو تصدك بزيت حقوص كبقاك كريستوس نتسلك يفولتو نحاتياتك يفولتو دمارتو تسلك خمزوخانه انتاي مريتك تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات أي كونن أعدك كيون زفترة أربعة تقب حدسك أربعة تايل حساب متيوان أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبقاك كيو كميجرة جنة سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلست ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخون أي كيدنيو حجيس لزخنة كم أنا على سكاي كلاي جنة ساينس على ود سب كاب عرف كيف سكون له 7% حماء إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماء حساب بمس أنا سحق له بمبان أنا سحق نبريها حتى أتى إلا نيو سالساي كابلوم التحمى حسب حسبني نو وي كتحسبي خا يسوس كسع زمت بيوت سع زلها حمى حسب كمتيو كت شو نصوت راك حسب دلني اتيل كاني ايدي كم برالكا نسمعك تكيد تري كون يلن ازودق تعلمي خاد لها كما يركا سعر اتيل كاجن زمت اك حسب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو سلازي ابي ليلو قايل ادقلا تحسب حساب ما تقال لا تقبل دقت بيك لا حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادف أساس إسرار بعد سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أيتكونن زيادة خلوا خاء أمونغو حساب أمونغو أردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزارة كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشين مسفلت أملاخ تتأرر لعلز بالحي الخلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس له إنا أي بلا له حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تداراري وخم سرح حساب ناب أرد سرح له ما جدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدرج جم ناقوم أسعى كيمس متأخر أرد خي تسرح وغلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوز كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلط ما قدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلازي سألخو سلازي سأمكو سلازي قلقلكو برخاتي قبعاني زبلو أي أتوونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قلق لك كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق اليوم بمبع لقاس أسر شمونته أنا خمزو قلني دلو حات أتين يكون كون كم كالو أدكا يكون كون كنتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابتنك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلنا قلنا سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أو قويتا نويح بمتلا يوم بمتقامهم تراي برخت كتبايز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نويح بقويتا سلزي قبركو سلزي قل قلكو نيا قل قل الشم سلزي بالله كم زقب باقي هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاودك تايت بارخ إيفيسون حدا سلستة قدامي بيتروس سلستة شعاته قالت يا سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكيمونا بيوت كدمتة أقوم ساعات خاطر خبمبر بسناي كان بودك كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمتة برخت يل جن
ኣይንጹም ኣይንጸሊ ገጽ ኣምላኽ ኣይድሎ ማለት ኣይኮነን ክንጾምን ክንጸልን ከዓ ዘግብረና ነገር ገለ ነገር ምርካብ ደይኮነስ ንኣምላኽ ደለና ፍቕሪ ንህዝቢ ኣምላኽ ንርእስና ዘሎና ኸዓ ናይ ምዕባይ ድልየት ተደይኮይኑ ብኡ ዝመጽእ ገለ ፈሊኹ ብሕጂ ዝመሃዝ ዝፍጠር የለን ተደይኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቂሉ ንብል ኣለና ምስጢር በረኸት ክርስቶስ የሱስ እዩ ኣብ ድኻማ ውድቀት ዘለኹም ይምልከተና ዶ እወ ምልከተኩም እዩ ሓሙሻይ ሰባት ሰይጣን ክኣስር ኣብ ክርስትያናት ማእከል ይፍላይ ጥቀመሩ ፍላጣ ሕሉፍ ታሪክ ሕሉፍ ታሪክ ሓሊፍ እዩ መፅሓፍ ካልኣይ ቆሮንጦስ 5:17 ብሉይ ኩሉ ሓሊፍ እዩ ዝብል ኩሉ ሓድሽ ኮይኑ ኣንኳይዶ ናይ ዓመት 2 ዓመት ድሕሪ 3 ዓመት ናይ ትማል እኳ ሓሊፈ እያ ፊልጵ 3:9-10 ድሕረይ ዘሎ እናሓደኩ ናብቲ ቅድመይ ደሎ ዓስቢ ዓወት ብክርስቶስ የሱስ ይጎይ ኣለኹ ዝኸደሉ ደሎ መገዲ ክርስቶስ ይበሃል ዘለዎ ኣብ ክርስቶስ ክረኽቦ ደለ ከዓ ክርስቶስ ብክርስቶስ ተሸፈነ ሰብ ነይሩ ስለዚ ናይ ትማል እናዘከረ ናይ ትማል ውድቀት ተዛረብካዮ ዝሓሰብካዮ ዝገበርካዮ ዝወደቕካዮ እናላዓዓለ ሕጂ ኸዓ ኢሉ ደፍረሓካ መንፈስ ባዕሉ ኾነ ኣብ ኣእምሮኻ መፂኡ ብናይ ሰባት ኣብ ተኻርዩ ኣይትቀበሎ ትማለ ኻሊኣ ሎሚ ኻሊኣ ኣብዚኣ ክንውስኻ ዝግባእ ሓቂ ናይ ትማሊ ብዙሕ ደዘክረካ ተደይቲ ምርዓዋ ነርካ ንዓኣ ተደይቲ ምርዓውዮ ነርክ ንዕኡ ኣብዚ ዓዲ ተደይቲ መፅእ ነርካ ኣብቲ ዓዲ ተደይ ትነብር ነርካ ኣብ ስራሕ ተደይ ተኣቱ ነርካ እዚ ቢዝነስ ተደይ ትጅምሮ ነርካ ኣብዚ ቤተ ክርስትያን ተደይ ትኸይድ ነርካ ኣብ ስፍራ ተደይ ትዓይ ነርካ ምስ ክስቶ ተደይ ትጓራበት ወይ ድማ ተደይ ትመሓዞ ነርካ ምስ ክስቶ ዝገበርካ ጌጋታት ጣዕሳ ካብ ዕንተይ ትሓብአት እዩ ዝብል እዚ እናምፀአከ ሳቀካ ይትፍቀደሉ ኣብ ቅድመይ ዘሎ ይዓቢ ድሕረይ ዘሎ እንዳሓደ ክጎይ ኣለኹበሎ ኣጆ ሻዱሻይ ኣዝዩ ብዘገርም መገዲ ክርስትያናት ከሳቂ ትኽፉእ ዝጥቀመሉ መገዲ ሕልምን ምፍርራሕ ዘለዎ ትንቢትን እዩ ካብቲ ዝገርመኩም ዝኾነ ይኹን ትንቢት ኮነ ነቢያት ከፈራርሕ ተጀሚሩ ካብ ኣምላኽ ከምዘይ ምዃኑ ክነግረኩም ፈልጡ ወይ ድማ መንፈስ ፍርሕ እንድሕር ደኣ ዝሓድረኩም ኮይኑ ካልኣይ ጢሞቴዎስ 1:4-7 ኣምላኽ መንፈስ ትብዓትን ፍቕሪ ርእስኻ ምግዛእ እምበር መንፈስ ፍርሓት ኣይሃበናን ስለ ዘገድድ ዘበለ ተደጌርካዮ ኢሉ ሳዕብን ዝነግር ዘፈራርሕ ካብ ጉባኤ ይኮነ ካብቲ ሰብ ምስተፈለካ ራዕዲ ዝእቱ እተኮይኑ ካብ ኣምላኽን ናይ ኣምላኽን ብኣምላኽን ኣይኮርነ ካልኣይ ከዓ ብሕልሚ ሰይጣን ንሕልሚ ጣዕሚ ይጥቀመሉ ሰባት ክመቱ ኣቦ ኣደ ሓው ሓብቲ ኣዝማት ክመቱ የርእኩም ክደኽዩ ከለኹም ክትጠምዩ ካብ ስራሕ ክትባረሩ ክጭነቑ ክትበኣሱ ክጉድኡኹም ሰባት ክሪኦኹም ከለኹም ሙሉእ መዓልቲ ነዚ ነገር ተተቐቢልኩም ኣክሰስ ረክብ ንጎቦ ተሲዕኩም ከም ዝበልዎ ሓንቲ ቓል ኣባይ ሎም ለይሰደድካዮ ኣይሰርሕን እዩ ኣምላኸይ ዝሓስፈለይ ሰናይ ተልኩም ሞ ፈሪሱ ኣይትረዓዱ እግዚኣብሔር ብዛዕባኹም ዝሓሰቦ ኣብዚ ኢደ ኣሎ ኣብ ለይቲ የለን ኣምላኽ ክሕልም ከም ዝኽእል ሕልሚ ክለቅ ከም ዝኽእል ንፈልጥ ዝያዳ ኩሉ ግን ሕልሚ ካብ 4 ይብገስ ቀዳማይ ሙሉእ መዓልቲ ክትሓስቦ ዝዋዓልካ ትሓልሞ ትኽእል ኢኻ መክብብ ሓሙሻይ ምዕራፍ 1:2 ሙሉእ መዓልቲ ሓስቦ ዝዋዓልካ ካልኣይ ኣብ እዮብ 8 ምዕራፍ ሕሊምዎ እዩ ሰይጣን ሕልሚ ይሰድድ እዩ ሳልሳይ ስጋኻ ዝደልዮ እዮ ዋት ኮ ይሁዳ 1:8-9 የሕሊምና እናበሉ ይራኸብሱ ኣብ መጨረሻ ከዓ ማቴዎስ 1 ምዕራፍ ኣብ ኩሉ ኣብ ዘፍጥረ 37 ጀሚርኩም ኣምላኽ ካ ሕልሚ ይለቅዑ ስለዚ ኩሉ ሕልሚ ኣሜንን እወን ማለት ኣይኮነን ካብ ኣምላኽን ንኣምላኽን ብኣምላኽን ዘይኮነ ክትፈልጦ ብጣዕሚ ይቐሊል ንሓደ ነገር 3-4 ተደጋጋምን ተሓሊምካዮ እሞ ብትኽክል ትዝክረቶ ደኣ ኾንካ ምስ ቃል ኣምላኽ ሳነቲ ኮይኑ ትቕበሎ ዝያዳ ኩሉ ግን መበገሲ ናትካ ናተይ ሕልሚ ዘይኮነ እዚ ቓል እዩ ኣብዚ ቓል ደው ኢልካ ንጎኦ ዝሓለምካዮ ምስተሳእካ ቐትሪ ኮነ ንጎ ተዛረብ ኣምላኸይ ዝሓስበለይ ሰና ይበል እቲ ናይ ኣምላኽ ክኸውን እዩ እቲ ናይ ካልእ ክፈርስ እዩ ኣብ መጨረሻ ደስ ትብል ብስራት ኣለኒ ንክርስትያናት ድወግአ ድመስል ጸላ እዩ ዘምፆ ጸሎትካ ኣይተመለሰን ንምንታይ ደኣ ደንጉ ዝብል እዩ ሎሚ ጸሎትኩም ዝደንጉዮ ኣሎ ዝጸለኹሞን ዝኸውን ደሎ ነንበይኑ ዝኾነ ፕሊስ ሰለስተ ነገር ስምዑ ንብዚኣ ቀዳማይ ኣሚንኩም ጸለኹምሞ ሰይጣን ኣብ ከባቢኹም መሊሱ ኣንጻርቲ ነገር እዩ ዝዛረብን ዝገብርን ምክንያቱ ኣነት ዝኣመንኩም መታን ከፍርስ በቂ ዳንኤል 3:16 ምስኣተዉ ሲድራቅ ሚሳቅ ኣብደነጎን 7 ተሓዉ ቃጺልዎ ነቲ ዝኣመንዎ መታን ክመልስዎ ስለዚ ደው በላ ትጸለኻዮ ካልኣይ እግዚኣብሔር ኣምላኽ ከም ፍቓዱ ዝኾነ ጸሎት እዩ ትጽልእ ሰምዕ ከም ፍቓድ ኢሉ ትጸለኻዮ ቸግበሮ ሳልሳይ ዝያዳ ኩሉ ግን እንተ ደንጉ ኸም ቃል ኣምላኽ ከም ፍቓድ ኣምላኽ ከም ልቢ ኣምላኽ ጸሊኻ ስለ ዘፍቅረካ እዩ መጽሓፍ ክዛረብ ከሎ ኣልኣዛር መይቱ ነጊሮ ንኦ የፍቅሮ ነበረ እሞ ደንጎየ እዩ ዝብል እንድሕር ደንጉካሲ የፍቅረካ ኣሎ ማለት እዩ ሃና ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳን ክሳዕ ብኤርሸባዕ ቃላቶም ዘይወድቕ ከበት ሰባት ክትወልድ እያ ደንጉያ ዮሴፍ ደንጉ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ እስራኤልን ግብፂ ንብሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ
እግዚአብሔር አምላክ ሚሳቅ አብርሃም እስራኤል 25 ዓመት ከደንጊ ሆሎ ዘረአሁ አመልዩ አጆኻትኩም እንተ ደንጊው ምድር ድጎዙ ሰባተን ካባኹም ካጸሎትኩም ድውለዱ እንቋ ደንጊ ሃሎ ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮ ትምርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ክትማሩ ትደልዩ በኽልተ መገዲ ትምርት ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ kebronministryschool@gmail.com ናይ ምምሃድ ድልየትኩም ምስላኣኩም ብድምፅን ፅሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ kebronministry.com ኣትኹም ብምምዝጋብ ክትመሃሩ ትኽእሉ ንዝበለፀ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉና ዝተፈላለየ ሓናፅን አሜኦን ፍልጠት ቃል አምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ተወኩሱና። ሰላም ከመይ ጸንሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቅድ 20 ብፍላይ ካብ ፍቅድ 10 ተሪኹማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐፀለ ኸደብል ኣብ ፍቅድ 20 ወፂ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቆልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከም ዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከም ትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ድበሎ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመፀኩም ተተባረኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም የስ ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስገ ሳብስክራይብ ድብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመፃኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመፀኩም ታ ደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ይኹም ተባረኹም።